اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ہیلو، ہائے، السلام علیکم ویورز، دس از ڈیکور لائف سائننگ ان ونس اگین ان فرنٹ آف یو ود دا بیوٹیفل اینڈ دا امیزنگ آئیڈیاز آف لیمپ وچ آر ڈیکوپیج لیمپس. ایز یو کین سی آن یور اسکرینز، دیز آر دی بیوٹیفل آئیڈیاز ان دس ویڈیو. انجوائے مائی ویڈیو ٹل اینڈ وتھ سبسکرائب مائی چینل، شیئر مائی چینل اینڈ وزٹ مائی چینل آلسو with your friends and family. Viewers, keep watching my video, stay tuned with us for more updating videos and ideas. Thank you for watching. Allah Hafiz. Take care.